نيب چيئرمين جاويد اقبال چيو آهي ته نيب ۽ ڪرپشن گڏ نه ٿا هلي سگهن، نيب وڏيون مڇون ۽ واڳون پڪڙيا آهن، ننڍيون مڇون ڄار مان نڪري وڃن ٿيون. نيب 533 ارب رپيا واپس ڪرايا آهن، سڀ کان ڏکيو ڪم لٽيل رقم واپس ڪرائڻ آهي. لاهور ۾ تقريب کي خطاب ڪندي نيب چيئرمين جاويد اقبال چيو ته توهان کي واپاري ۽ ڦورن ۾ فرق ڪرڻو پوندو، نيب ملڪي سيڙپڪاري ۾ ڪا به رڪاوٽ ناهي وڌي، نيب مسئلو نه پر مسئلن جو حل آهي. نيب چيئرمين جو ته ننڍيون مڇيون ڄار مان نڪري وڃن ٿيون، نيب وڏيون مڇون ۽ واڳون پڪڙيا آهن، نيب ۽ ڪرپشن گڏ نه ٿا هلي سگهن، توهان کي اصل واپاري ۽ ڦورن ۾ فرق ڪرڻو پوندو. هن چيو ته واپارين کي يقين ڏياريان ٿو ته کين نيب جي ڪري ڪا به پريشاني نه ٿيندي، نيب کي رڳو گاريون ڏئي هليا ويندا ته ڪو به فائدو نه ٿيندو، نيب ملڪي سيڙپڪاري ۾ ڪا به رڪاوٽ ناهي وڌي. جاويد اقبال چيو ته اهو چوڻ ناانصافي آهي ته سزا ملڻ سبب سيڙپڪار پريشان آهن. هن چيو ته نيب جو ادارو عوام جي خدمت لاء قائم ڪيو ويو هو، جهڙي ريت ڪم ڪيو آهي اهو جاري رهندو. نيب چيئرمين چيو ته اسان جي ڪوشش آهي ته ڪو به ڊبل شاهه پيدا نه ٿئي، ڊبل شاهه کي سزا نه ملي ها ته هر پاڙي ۾ ڊبل شاهه پيدا ٿي چڪو هجي ها. سندس چوڻ هو ته صبح جو پيشي ڀوڳيندڙ شام جو نيب تي تنقيد ڪري ٿو، نيب مسئلو نه پر مسئلن جو حل آهي، نيب قانون ۾ ترميم جي ڪا به ضرورت ناهي، نيب پهرين به پنهنجو ڪم ڪندو هو هاڻي به ڪري پيو. ۽ ڪندو رهندو. نيب سزا ناهي ڏيندو، سزا عدالتون ڏينديون آهن.